خون ڪنهن جي عيش جا موتي بڻيا، عيش جا موتي بڻيا، بادشاهي ۾ ٿيو مون کان خزانو بيوفا. يا خدا، تقدير جو آهي بهانو بيوفا. वफादारों से, आप बहादुरों से, आप गैरतमंदों से, आप कायदे अवाम के सियासी वारिस से वादा करो, वादा करो। جڏهن ڪل جڳ کان ڪل وڃائجي ويندي ۽ جڏهن تاريخ جي هٿن مان ڦول ڇڻي پوندا، جڏهن قصا ۽ ڪهاڻيون دم ٽوڙي ويهنديون، جڏهن رات جي کلندڙ تاري جي پويان اڏام کٽولي ۽ پرينء جون پچارون ڪوئي نه پچاريندو ۽ جڏهن ناني امان وٽ سپهه سالارن جون سموريون سورهيائي وارتائون وسري وينديون، تڏهن گوڏي سمهاريل معصوم ٻار چوندو، امان! امان پوء ڇا ٿيو؟ ۽ پوء سڪي ٺوٺ ٿي ويل هڪ ڌرتيء جي جيجل جا چپ چوندا ته هڪڙي هئي ڌرتي ۽ هڪڙي هئي شهيدن جي راڻي. ۽ پوء؟ ۽ پوء جا سوال ڇيڙيندي ڇيڙيندي اهو معصوم ٻار جيجل جي ان آخري ڪهاڻي جي پڄاڻي تي ماء جي هنج ۾ ننڊ آغوش هليو ويندو ۽ ڀٽائي جا فقير بيت ڏيندا ته. جان جان هئي جيئري، ورچي نه ويٺي، وڃي ڀونء پيٺي، ساريندي کي سڄڻي. اسان نه کٽندڙ رات ۾ قتل ٿي ويل صبح جي سج جو غم ڪريون اڄ، يا محبتن جي ويرين هٿان پنهنجي لٽيل آسن ۽ اميدن لاء اکيون اشڪبار ڪري ڪا ياد ملهايون اڄ. اسان ٽٽل دلين يا زخمي روحن جو ماتم مچايون اڄ، يا پنهنجي محبتن جي تاريڪ محلن جي ڀرڻ ۽ ٽٽڻ لاء دلين جي ويرين ڏانهن وري وري نهاريون اڄ. اسان ته آڪاش جي وسعتن کان پاتال تائين وڃائجي ويل صبح جي اها ڪهاڻي ٿي ويا آهيون اڄ، جنهن جي تاريخ ڪنهن ڪنواريء جي چيچ ۾ پيل ڇلي جيان ٿي وئي آهي اڄ. سمجهه ۾ نٿو اچي ته اسان کي تاريخ جي بي مروت دور ۾ ڪچيء ننڊ مان اٿاريو ڇو ٿو وڃي سدائين؟ آزمائشن جي سليب تي ٽنگي هنن پڇڻ ڇا چاهيو آ اسان کان؟ جب وطن ڪو لهو ڪي ضرورت پڙي سب سي پهلي گردن هماري ڪٽي ڦر ڀي ڪهتي هين يه اهل چمن يه وطن همارا هي تمهارا نهين. يه قوم بڻيگي، يه قوم ايڪ عظيم قوم بڻيگي، يه قوم دنيا ڪا لوها بڻيگي، قبول هي آپ ڪو اس قوم ڪو دنيا ڪا لوها بنا ڪي ڪرينگي تو خدمت ڪروگي، محنت ڪروگي، لڙوگي، مروگي اور جدوجهد ڪروگي، ايمان سي ڪروگي، خدا ڪي قسم ڪروگي. دارون سي، آپ بهادرون سي، آپ غيرتمندون سي، آپ قائد عوام ڪي سياسي وارث سي وعده ڪرو، وعده ڪرو. منهنجي دل جو خون ڪنهن جي عيش جا موتي بڻيا، عيش جا موتي بڻيا، بادشاهي ۾ ٿيو مون کان خزانو بيوفا. اسان ته هن سال به اڀرندڙ نئين سج ۾ هيل به اميدون رکي وري نئين سر جيئڻ جو قسم کنيو هو. اهو چئي تيري هجران سي تعلق نڀاني ڪي ليي هم ني اس سال ڀي جيني ڪي قسم کائي هي. پر هي ڪهڙو ڪلور جو ساجن سڻي ئي ڪين ڪي واري سٽ بڻجي وياسين. اسان ته هيل به چوڻ اهو چاهيوسين ته صبح جي سفيرن کي ۽ امن جي اسيرن کي زلفن جون ڇانئون نه آڇيو. اسان ته هيل به نئين سال ۾ اميدون رکي اهو چوڻ ٿي چاهيو ته ترورن ۽ سويرن جون ساٿي پڇائون ڪيو ۽ تاريڪ راتين تي ڪاهون ڪيو ۽ لهوء جي لڪيرن ۽ انهن قافلن مان اسان جي چچريل، لوساٽيل، لتاڙيل جسمن ۽ ٻوٽيل اکين مان صبح نيٺ ته ٿيندو. پر الائي ڇو ائين چوڻ تي مجبور ٿي پياسين ته خدا ڄاڻي ڪنهن رنگين چمن ۾ ڇو نه ڄاواسين، ٽڙياسين دامن صحرا ۾ خوشبو ئي اجائي وئي. هي چپن ۾ اٽڪي پيل اڇگارون، هي پنبڻين پهتل لڙڪ قطارون، هي سڪتي ۾ ويل سنڌ سوچون، هي آسمان پار ٿي ويل پاراتا ۽ پار رڳو معصوم، بيوس ۽ ساهن کان خالي وجودن ڪونه ڏنا. پر دهلجي ويل دليون ڏسي پکين به پاڻ پڇاڙيو. جبل مون سين روء، تون ڪڍي پار پنهونء جا. ادي بينظير ڀٽي جي آخري نياڻي، ڀٽي جو آخري سھارو اسان کي يتيم ڪري ويو. يتيم ڪري ڇڏي يتيم. يا الله ھر ڪنھن جي سياست ڪنداسون ڪنھن جي لاء وڙھنداسون. وقت جي تاريخ هن کان ڇا ڇا نه گهريو. تاريخ جڏهن هن کان هڪڙي قرباني گهري ته هن شفقت جي محبوب پيء کي قربان ٿيندي ڏٺو. ٻي قرباني گهري ته هڪڙي ڀاء کي پنهنجي هٿن سان دفنايو. ۽ جڏهن ٽين قرباني هن کان گهري وئي ته هن ٻيو ڀاء پنهنجي هٿن سان دفنايو. ۽ ڌرتي جي شاعر چيو ته گلن جي موسم ڪليون نه آنديون، بهار آندا پٽن جا لاشا. پر جڏهن چوٿين قرباني گهري وئي. ته سندس سر کان سواء ڪو به سر قرباني لاء نه بچيو هيو. سرجستان سور، سامايستان سک ويا. اور آج جب يه دھرتي پڪار رھي ھي ڪه مين خطري مين ھون، بلوچستان مين ديکو، شمالي علاقي مين ديکو، ھماري مسجدون مين ديکو، يه دھرتي آپ ڪو پڪار رھي ھي، مجھي پڪار رھي ھي اور اس ليي مين اس تاريخي لياقت باغ مين آئي ھون. ڌرتيء تي بدلجندڙ تاريخ جي ڪنهن وهنواري ڪئلينڊر جي ڳالهه ڇيڙڻ جو هي ڪوئي نياپو ناهي ۽ نه ئي دراوڙن جي دور کان آباد دلورا جي هن ڌرتيء مٿي رت جي هن راند جي ڪا ڪٿ ڪئي آ اسان. ڌرتيء جي دهلجي وڃڻ جي وارتا جو انت نه بهر، نه ئي لاڙڪاڻي کان لکپت جو پنڌ ڪڇيو آ اسان. چپ چرن نه چرن، هٿ لکن نه لکن، سوچ ساٿ ڏي نه ڏي، ڪوئي ٻڌي نه ٻڌي، پر اي چنڊ تون ڀٽائي کي ضرور چئجان. چئجانء، جنهن رات ۾ تو بيت چيا، سا رات اڃا به جاري آ، ۽ سج ڏنگايون ڪونه ڇڏيون، هي پنڌ پري جو واري آ. مان ڪنهن سان پنهنجا سور سليان، اي چنڊ ڀٽائيء کي چئجان، اڄ رات رنو آ رت ڦڙو، ۽ تارا سور پين ٿا پيا. هوء سانجهي سڏڪي روئي ٿي، ۽ سوريء گيت چڙهن ٿا پيا. توکي نه چوان ٻيو ڪنهن کي چوان، اي چنڊ ڀٽائيء کي چئجان. هن کي توڙي جو خبر هئي ته نه جاني ڪس گلي ۾ زندگي ڪي شام هو جائي، پر هن جو ڌرتيء جي ماڻهن سان هڪ وچن هو، هڪ واعدو هو، هڪ ڪمٽمينٽ هئي. هن کي توڙي جو ڄاڻ هئي ته اوکا پنڌ پهاڙ جا، پر پوء به هن چيو ته اتي ويندس آئون لوئيء لڄ مٿي ڪري. هن جي لوئي ۽ لڄ جو مان ۽ مرتبو ته مٿانهون ٿي ويو، پر ڌرتيء جي هن ماروي مظلوم عالم خاطر جا سدا هئي، سا سدا هميشه ياد رهندي. جهان کي ڏيو مبارڪون. اسين پيا ڪاهيندا اچون. موهن جي ڌرتيء جي چيڪي مٽيء مان بڻيل ڌرتيء جي هن ماروي جڏهن پنهنجي پيء کي ياد ڪندي هئي، جڏهن پنهنجي هڪ ڀاء کي ياد ڪندي هئي، جڏهن پنهنجي ٻئي ڀاء کي ياد ڪندي هئي، جڏهن پنهنجي بيمار ماء کي ياد ڪندي هئي ۽ جڏهن پنهنجي جدا ٿي ويل ٻچن کي ياد ڪندي هئي ته لڙڪ روڪي نه سگهندي هئي. سوالن جي چوراهي تي هوء ان امتحان جي نشاني تي رهي، جنهن آڏو جوابن سدائين ٽهڪ ڏنا. هڪڙي پاسي ذاتي زندگي جي چمڪ هئي، ٻئي پاسي مظلوم عالم جي تڙپندڙ روحن جو زندان هو. هڪڙي پاسي باز جي چنبن ۾ تڙپندڙ تاريخ جا ٻچا هئا ته ٻئي پاسي صداء حق هئي. محنت ڪش والون سي هم جب اپنا حصه مانگين گي، اڪ کيت نهين، اڪ باغ نهين، هم پوري دنيا مانگين گي. تاريڪ راتين تي ڪاهون ڪرڻ جي للڪار جڏهن دم ٽوڙڻ لڳي، حالتون هٿ ڪڍي ويون. هڪ صبح جي تمنا هٿن مان موڪلائي وئي. عورتن جي هٿن مان ٿانء ڪري پيا، هانء ڇڄي پيا. رات جي انڌيرن صبح جي اميدن مٿي جڏهن ٽهڪ ڏيڻ شروع ڪيو ته بيوس اٺن بار ڇڏيا واري ڪيفيت کي سگهه ملي وئي. هڪ تمنا جا جاڳي اٿي هئي، ماڻهن سان تعلق ٽوڙي ويٺي. دک يه نهين ڪه انڌيرون سي صلح ڪر لي هم ني، ملال يه هي ڪه اب صبح ڪي تمنا ڀي نهين. سنڌ جي ماڻهن آخري اميد، آخري ارمان ۽ آخري تمنا ڌرتيء جي هن نياڻي حوالي ڪئي هئي. پر مويائي جياس ته به وڃي مڙهه ملير ڏي واري وصيت ڪندڙ ڌرتيء جي هن مارويء کي ڪهڙي خبر ته ٻيو ڪير چوي نه چوي، پر تو پڄاڻا او ماروي، سنڌ پوء به چوندي ته. هن جي هڪ هڪ لفظ تي، هڪ هڪ اکر تي، هڪ هڪ جملي تي ماڻهن دلين جي گهراين سان موٽ ڏني. هن چيو ته مرو ته ڌرتيء جي ڪري مرو، جيئو ته ڌرتيء جي ڪري جيئو. دنيا جا مظلومؤ هڪ مٺ ٿي وڃو. هڪ ڪڙي ٿي وڃو ته جيئن فتح حق جي ٿي سگهي، فتح سچ جي ٿي سگهي. ماڻهو هن جون ڳالهيون دل جي گهراين سان ٻڌي رهيا هئا. اکين کان اوجاڳا وسري ويا هئا، بيٺل پيرن کان ٿڪ وسري ويا هئا. پر ٿي هيئن ويو جو زمانه بڙي غور سي سن رها ٿا، هم هي سو گئي داستان ڪهتي ڪهتي. ڌرتيء جي مٽيء مان جنم وٺندڙ ڌرتيء جي نياڻيء کي مٽيء ماء حوالي ڪيو ويو، تڏهن ڌرتيء جي ماڻهن کي سندس وصيت وري ياد آئي. اتي لوڙهه لٽيج، جت جهوپا جهانگيئڙن جا. ۽ پوء ڌرتيء جي مٽيء مان جنم وٺندڙ ڌرتي ڄائي مٿان. ڌرتي ته وري وئي، پر هن جو اهو آواز ڌرتيء جي مٽي به دٻائي نه سگهي. جيڪو صدين جي صدا هو، روز ازل جي ادا هو. وٺي هر هر جنم وربو، مٺا مهراڻ ۾ ملبو. ختم اونداهه ٿي ويندي، چٽي چانڊاڻ ۾ ملبو. نه ڄاڻ ڪڏهن سنڌ جي احساسن، جذبن ۽ محبتن جي زخمن مان اهو رت وهندو رهندو، جو پنڊيء جي پڏن تي بي دردي ۽ بي رحمي سان شهيد ڪيل سنڌ راڻي اسان کي وري ڪٿان ٿي ملي سگهي؟ ماڻهو ڀلي دنيا جي دستور ۾ گم ٿي وڃن، پر ڇا موهن جو اسٽوپا، ڪارونجهر جون اوچيون چوٽيون، مڪليء جي هزارين قبرن ۽ ڀٽ ڌڻيء جي ڪيڏاري کان شهيد راڻي بينظير ڀٽو وسري ويندي، اهو ڪيئن ممڪن آهي؟ هوء وسارڻ جهڙي آهي ڪٿي، جنهن لاء سنڌ جي هوائن، فضائن، موسمن ۽ ماڻهپي جي اکين کي روڻون لڳيون. مرڻا اڳي جي مئا، سي مري ٿين نه مات، هوندا سي حيات، جيئڻا اڳي جي جيئا. سلام شهيد نياڻي، سلام اي عالم جي جمهوريت. سلام اي آدم جي.